السلام علیکم میری یوٹیوب فیملی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ امید کریندا کہ خیریت نال ہوسو۔ جیویں کہ تہاکوں ݙسا ݙیواں، اڄ میں جوں ہی ویڈیو ݙیہدا ٻیٹھا ہمی، تے بسمہ لائف آفیشل دے، تے میرے کزن دی طبیعت ٻہوں ساری خراب ہے۔ تے سیریس حالت ݙسائی نے، میں رابطہ کیتے انہاں کوں، تے اللہ تعالیٰ انہاں کوں شفا ݙیوے، اللہ تعالیٰ انہاں کوں لمبی زندگی ݙیوے۔ تے میں ایویں ٻیٹھا ہمی تے اساں نکلدے ہیں انشاءاللہ اُݙیں ہسپتال۔ تے اوندے حق اچ دعا کریسو، مجاہد بھائی دے حق اچ، تے اللہ تعالیٰ انہاں کوں شفا ݙیوے۔ ٻہوں ہی افسوس ہے، اے خبر سݨی وی کہ انہاں دی سیریس حالت ہے، ہارٹ دا مسئلہ تھی ڳئے۔ تے اساں چلدے ہیں اُݙیں انشاءاللہ، تے انہاں نال ملاقات ہی کرویسوں اپݨا، اور جیڑھا نا دعا ہی کریسوں۔ اور ایں چیز کوں سݨ کے دل ٻہوں افسردہ تھئے، غمگین تھئے، اور ٻہوں ہی اچھا انسان ہے، اور اساݙی عزت کریندے، عزت کرݨ والا انسان ہے۔ اور میں ایں ٹائم دکان تے ٻیٹھا ہمی تے جوں ہی میکوں پتہ چلے تے میں کہ اپݨا پیارے ویوریں کوں ݙسا ݙیوں کہ اللہ تعالیٰ انہاں کوں شفا ݙیوے۔ اور اساں چلدے ہیں تے انہاں دے حال پچھدے ہیں، ہسپتال ویندے پئے ہیں ڈی جی خان۔ تے میں اتھاں نکلدا پیاں، رہسو اساݙی ویڈیو دے نال، اڳوں تہاکوں بقایا ویڈیو ݙکھیندے ہیں۔ میں جوں ہی ویڈیو ݙٹھی ہے تے انہاں دی، بسمہ باجی ہن دی حالت ٻہوں خراب لڳدی، اتنا رو رو آپ کوں نڈھال کیتی پئے ہن کہ پریشان۔ تے میں آپ پریشان تھی ڳیا پہلے کہ اتنا، اللہ تعالیٰ انہاں کوں شفا ݙیوے کہ طبیعت خراب ہے۔ تے جوں ہی میں کال کیتی ہے تے میکوں ݙسائے نے کہ انہاں دی طبیعت ٻہوں ساری خراب ہے، ہسپتال داخل ہن۔ تے انہاں دا کوئی بندہ جیڑھا نا صحیح نہیں بݨیا۔ میکوں ہݨ، میں جوں ہی ٻیٹھا ہمی، میکوں پتہ نہ ہئی، میں ویڈیو قدرتی میں یوٹیوب آن کیتے تے میکوں پتہ چلے تے انہاں دی طبیعت ٻہوں ساری خراب ہے۔ تے میں چلدا پیا اُݙیں تے اپݨا تساں پیارے ویور جتنا وی میرے ویڈیو کوں ݙیہدے پیو، تساں جیڑھا نا اوندے حق دعا کریسو، اللہ تعالیٰ انہاں کوں شفائے کاملہ عاجلہ عطا فرماوے اور لمبی زندگی ݙیوے۔ تے میں نکلدا پیاں انشاءاللہ، تہاکوں ونڄ کے اتھائیں جیڑھا نا آگاہ کریساں کہ انہاں دی طبیعت کیویں وے۔ اور جتھائیں ہوسن انشاءاللہ اپݨا مقصد ہے کہ ہسپتال ہن یا گھر آ ڳئن، اے اللہ ڄاݨدے، میری رابطہ تھیا ہے، فی الحال تے ہسپتال ہن۔ تے دعا کریسو کہ اللہ تعالیٰ انہاں کوں شفا ݙیوے اور اساں نکلدے ہیں اتھوں۔ اور اڳلے جیڑھے نا ڳالھ بات تہاݙی اوندے نال کروا گھنسوں، اگر انہاں دی حالت ٹھیک ہوسی۔ اگر حالت ٹھیک نہ ہوئی تے تہاکوں بقایا ویڈیو اتھائیں ہسپتال انشاءاللہ تہاکوں ݙکھیسوں۔ کوئی سروں زیادہ مسئلہ ہے، پتہ نہیں کیا ہے، تے بسمہ باجی ہوݨی تے سروں زیادہ پریشان ہن، تے انہاں دے ڳالھ کیتی نے تے اپݨا جیڑھی میں کال کیتی ہے تے ڳالھ دے وچ او انہاں کوں سمجھ جیڑھا نا میکوں نہیں ہے کہ کیا آہدے پئن۔ لیکن میں نکلدا پیاں انشاءاللہ، اللہ خیر کرے، اساݙا سفر بآسانی گزر ونڄے تے اساں پہنچ ویندے ہیں انشاءاللہ، تے نال بقایا ویڈیو آگاہ کریسوں۔